انہوں نے کدی اپنی زبان تو شاید گرو گوبند سنگھ نو بھی باپو کہن دا مان پراپت کیتا ہوئے، پر منہ پر کے کہندے نے باپو گاندھی۔ ایک نقطہ کہہ کے تواڈے کولو کھما منگا، پستک دا نام ہے بھارتی لوک نیچ کیویں بنے، بھارتی لوک نیچ کیویں بنے، پروفیسر گرنام سنگھ دی۔ جے کسے نے پڑھی ہے تے چنگا ہے، نہیں پڑھی تے پنجاب جانا تے لے کے ضرور آنا تے پڑھنی ضرور۔ وہ چ لکھے ہے، ویسے جدو انہیں پستک لکھی نا پروفیسر گرنام سنگھ نے، کئی کیس کیتے پر جیت گیا، ہو سچائی دی جیت ہوندی ہے، پر شاید سکھاں نوں ہجم نہیں ہونی یہ گل، کئیاں نوں نہیں سی ہوئی، پر پروفیسر گرنام سنگھ نے کتاب چ لکھ دتی۔ مہاتما گاندھی بارے ساڈے بزرگ ساڈے کناں چ ایک گل پاؤندے رہے، ہن وی کئی پائی جاندے بھی اوہدی ایک پلسن گواچ گئی، تے رون لگ پیا مہاتما، کہندا اوہ لیا کے دیو جڑی گواچی ہے، وہ کہندے نہیں نوی لیا دینے تینوں، کہندا نہیں اوہ ہی لیا کے دیو، کہندے کیوں، کہندا جے ہر بھارت دا ایک ایک بندہ ایداں گواؤن لگے گا کنا بھارت نوں کاٹا پوے گا، ایڈا درد مند بندہ سی مہاتما گاندھی۔ پر پروفیسر گرنام سنگھ نے لکھا 72 روپیے وہ بکری روز کھاندی سی، جدو 17 روپیے چ بندہ ویاہ بھی اپنے پوت دا کر لیندا سی۔ جس وقت 72 روپیے چ ویاہ، جس وقت 1 روپیے دا کلو دیسی گھیو آ جاندا سی، 72 کلو دیسی گھیو کلا ہی بکری نو کھوا دیندا سی مہاتما گاندھی، تے ایک پلسن گواچ کہندا اوہو ہی لیا کے دیو مینوں۔ ایک کتاب چ لکھی گل، کھواؤندا کی سی مہاتما گاندھی بکری نو، سونے دے ورک چاندی دے ورک، کاجو بھی کھوا دیندا سی وچ لکھیا انہیں۔ پھر کہندے کپڑا نہیں سی پاؤندا، وہ دودھ نال رکھدا سی بکری اندر جیل چ، وہ دودھ آپ پیندا سی، بھاو سیدھے نہیں سی 72 روپیے کھاندا، دوجے روپ چ کھاندا سی، جے سیدھے کھاندا لوکاں سوال کرنا سی، پترکاراں نے اخباراں بھر دینیاں سی، لوکاں چ اے پرباو ویکھو مہاتما جی بکری دا کنا خیال رکھدے نے، بکری نوں کیویں کاجو کھواؤندے نے، کیویں سونے دے ورک ہون، وہ سارا دودھ مہاتما آپ پیندا۔ تے کئی کہندے ویکھو جی وہ تن تے کپڑا کوئی نہیں پاؤندا، میں کہا اینی خوراک وا کے بھاویں برف دی سلی تے لما پا دو بندے نوں کیڑا کچھ ہون لگا، اینی خوراک وا کے بھاویں کورے سٹ سڈو باہر انہوں کی ہونا، ایک بادام مجھ نوں دتا ہوئے تے مجھ مڑ کے دوجا بادام نہیں پچا سکتی، تہاڈے جو کئیاں نے کرتی کیتی ہونی ہے، گھوڑی نوں ایک بادام دے دیئے دوجا بادام دے دیئے تے مر جاندی ہے، پر مہاتما 72 روپیے روز کھا جاندا سی بکری دے راہی، تے دنیا کہندی ہے مہاتما سی۔ پھر ساڈے کناں چ کھول کے پایا، ایک دن میں جلندھر ریڈیو تے سن رہا سی ایک پنجابی ٹی وی تے، دور جدن آزادی دی، آج جدوں آزادی دا دن منایا جاندا ہے، ادھر ساڈے پنجابی سراں تے پگاں بدھیاں پوچھویاں وہ گن گاؤندے نے مہاتما دا چرخا چلیا تے آزادی ملی، نہیں چرخیاں نال آزادیاں نہیں ملدیاں، پونیاں کتیاں جاندیاں نے، سوت کتیا جاندا ہے۔ ایک شعر کہہ کے تواڈے کول کھما منگا، وہ ودوان لکھدا ہے، گاندھی وانگ نہیں چرخے چلائے اسی، گاندھی وانگ نہیں چرخے چلائے اسی، خود آپ چرخیاں تے چڑے ہوئے ہیں، چرخا تھوڑا چلایا ہے چرخڑی تے چڑے ہیں، گاندھی وانگ نہیں چرخے چلائے اسی، خود آپ چرخڑیاں تے چڑے ہوئے ہیں، سر دے کے جتھوں دی فیس لگدی اسی انہاں سکولاں چ پڑھے ہوئے ہیں، جس سکول دا ایڈمیشن دا فارم ہی سر دے کے بھرنا پیندا ہے اسی اس سکول دے سٹوڈنٹ ہاں۔ مہاتما جی تہاڈی سوچ سی کوئی تھپڑ مارے تے دوجی گل اگے کر دیو، ساڈا باپو کہندا سی بھے کاہوں کو دیت نے نہ بھے مان پیان، کہو نانک سن رہے منا گیانی تائیں بخان، جے ایک تھپڑ ماردا ہے انہوں گھر چھڈ کے آؤ، دس کے آؤ چوڑیاں نہیں پائیاں اسی، ہویا ایک اہنسا پرمو دھرم دا پاٹھ پڑھاؤن والے اپنی دھیاں دے ڈولے چھڈ آؤں سن، مینوں ایک ویر کہندا میں کیا تواریخ دے پنے ویکھو، تسی اپنے گھر بچاؤن لئی اپنی دھیاں دے ڈولے مغلاں دے گھر چھڈ آؤں سی، کوئی وقت آیا
ਉਹ ਪਠਾਣ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਸਿੱਖਾਂ ਨੂੰ ਦੇਣ ਨੂੰ ਤਿਆਰ ਸੀ, ਪਰ ਸਿੱਖਾਂ ਦਾ ਕਰਦਾਰ ਉੱਚਾ ਸੀ। ਕਦੀ ਵੇਖ ਲਓ ਤਵਾਰੀਖ ਦੇ ਪੰਨੇ ਫੋੜ ਕੇ ਵੇਖ ਲਓ, ਤੁਹਾਨੂੰ ਮਾਣ ਹੋਵੇ ਆਪਣੀਆਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਤੇ। ਗਾਂਧੀ ਵਾਂਗ ਨਹੀਂ ਚਰਖੇ ਚਲਾਏ ਅਸੀਂ, ਖੁਦ ਆਪ ਚਰਖੀਆਂ ਤੇ ਚੜੇ ਹੋਏ ਹਾਂ। ਸਿਰ ਦੇ ਕੇ ਜਿੱਥੋਂ ਦੀ ਫੀਸ ਲੱਗਦੀ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਸਕੂਲਾਂ ਚ ਪੜ੍ਹੇ ਹੋਏ ਹਾਂ। ਨਹੀਂ ਡਰਪੋਕ, ਅਹਿੰਸਾ ਦੇ ਪੁਜਾਰੀ ਅਸੀਂ। ਅਸੀਂ ਲਹੂ ਅੰਦਰ ਲਾਈਆਂ ਤਾਰੀਆਂ ਨੇ। ਸਾਨੂੰ ਐਵੇਂ ਨਹੀਂ ਲੋਕੀ ਸਰਦਾਰ ਕਹਿੰਦੇ, ਸਿਰ ਦੇ ਕੇ ਲਈਆਂ ਸਰਦਾਰੀਆਂ ਨੇ। ਐਵੇਂ ਥੋੜਾ ਸਰਦਾਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਪਹਿਲਾਂ ਸਿਰ ਕਲਮ ਕਰਵਾਏ ਨੇ, ਖੋਪਰ ਕਰਵਾਏ ਨੇ, ਬੰਦ ਬੰਦ ਕਟਾਏ ਨੇ। ਵਿਰਸਾ ਬੜਾ ਤੁਹਾਡਾ ਕਮਾਲ ਦਾ ਹੈ ਮੇਰੇ ਵੀਰੋ, ਬਜ਼ੁਰਗੋ, ਮੇਰੀ ਉਹ ਭੈਣੋ, ਮਾਤਾਓ, ਬਹੁਤ ਵਿਰਸਾ ਕਮਾਲ ਦਾ ਹੈ। ਨਾ ਕਹੋ ਬਾਪੂ ਗਾਂਧੀ ਨੂੰ, ਬਾਪੂ ਕਹੋ ਗੁਰੂ ਗੋਬਿੰਦ ਸਿੰਘ ਪਾਤਸ਼ਾਹ ਨੂੰ, ਜਿਹਨੇ ਬੱਚੇ ਵਾਲੇ ਨੇ, ਜਿਹਨੇ ਆਪਣਾ ਸਰਬੰਸ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਤੁਹਾਡੇ ਬਦਲੇ। ਤੇ ਮੈਂ ਤਾਂ ਕਹਿੰਦਾ ਹੁੰਦਾ, ਮੇਰੀ ਦਸਤਾਰ ਹੈ, ਮੇਰਾ ਬਾਪੂ ਵੀ ਦਸਤਾਰ ਵਾਲਾ। ਜੇ ਕੋਈ ਟੋਪੀ ਵਾਲਾ ਉਹਨੂੰ ਬਾਪੂ ਬਣਾਉਂਦਾ ਤੇ ਮੁਬਾਰਕ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੁਬਾਰਕ, ਪਰ ਮੇਰਾ ਬਾਪੂ ਗੁਰੂ ਗੋਬਿੰਦ ਸਿੰਘ ਪਾਤਸ਼ਾਹ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਮਾਣ ਹੈ। ਤੁਸੀਂ ਵੀ ਗੁਰੂ ਗੋਬਿੰਦ ਸਿੰਘ ਨੂੰ ਬਾਪੂ ਕਹਿਲਾਉਣ ਵਿੱਚ ਮਾਣ ਮਹਿਸੂਸ ਕਰੋਗੇ। ਆਓ ਘਰਾਂ ਚ ਬੈਠ ਕੇ ਸੁਣ ਰਹੇ ਹੋ ਜਾਂ ਗੁਰਦੁਆਰੇ ਬੈਠੇ ਹੋ, ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਵੀਰ ਨੇ ਕੇਸਾਂ ਦੀ ਬੇਨਤੀ ਕੀਤੀ ਹੈ, ਜਾਂ ਭੈਣ ਨੇ ਕੋਈ ਨਸ਼ਿਆਂ ਦਾ ਸੇਵਨ, ਜੇ ਕੋਈ ਜੀਵਨ ਚ ਵਿਕਾਰ ਹੈ ਕੱਢ ਦਿਓ ਬਾਹਰ ਤੇ ਗੁਰੂ ਗ੍ਰੰਥ ਸਾਹਿਬ ਦੇ ਆਪ ਅਰਥ ਪੜ੍ਹਨੇ, ਬਾਣੀ ਪੜ੍ਹਨੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਈਏ, ਤਾਂ ਕਿ ਬਾਹਰੋਂ ਹੋ ਰਹੇ ਹਮਲਿਆਂ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਸ੍ਰੀ ਗੁਰੂ ਗ੍ਰੰਥ ਸਾਹਿਬ ਬਾਣੀ ਦੀ ਵਿਚਾਰ ਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ, ਸਿਧਾਂਤ ਪੜ੍ਹ ਕੇ, ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਘਰਾਂ ਚ ਚੰਗੀ ਸਿੱਖਿਆ ਦੇਣੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਈਏ, ਚੰਗਾ ਸਾਹਿਤ, ਚੰਗਾ ਲਿਟਰੇਚਰ ਪੜ੍ਹਨਾ ਪੜ੍ਹਾਉਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਈਏ, ਤਾਂ ਕਿ ਸਾਡਾ ਘਰ ਦਾ ਜਿਹੜਾ ਵਿਰਸਾ ਹੈ ਉਹ ਬਚ ਸਕੇ। ਗੁਰੂ ਬਖਸ਼ਿਸ਼ ਕਰੇ। ਸ਼ੁਕਰਾਨਾ ਮੇਰੇ ਮਾਲਕ।